سونے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات مبارک دے جنہا بھی آندہ ہوئے اور آمین یا کچھ سارے بھائی جو بھائی مشتاق کو اللہ پاک جنت اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرماوے سونے نبی پاک دا صدقہ اساں دعا باتے ہیں دعا دی محفل درجن کے بخشش دی تو مولا سنت عطا کر ذرا آمین اکثر توجہ کرے سو بخشش دی تو مولا سنت عطا کر منیدہ ہے دل جیڑی او تو منت عطا کر تے کو تیرے محبوب عربی دواسا مرحوم کو تو مولا جنت عطا کر تے کو تیرے محبوب عربی دواسا مرحوم کو تو مولا جنت عطا کر رحمتیں دی سوغات بلند کر عزت دے اوقات بلند کر واسطہ حسن حسین دے مولا مرحوم دے تو درجات بلند کر آمین اکسو آمین آمین کبارج بھائی مشتاق سہنا دینا کوئی تکلیف خدا دے وے آمین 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 انسان خطا دا پتلا ہے تیرے سارے بخش گناہ دے آمین آمین او تیری بخشش کی جانے میں سارے دوست پھیرا مگدے پہن دعا ملک مشتاق پیارا ہومنی جنات جاوان آمین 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 دعا مگدہ پہ آمین اکسو جو کال کو سارے باتیں بھی کوئی آمین آکے ذرا توجہ کرے سو جرم سارے دوست پھیرا مگدے پہن دعا بھائی مشتاق پیارا ہومنی جنات جاوام بس بڑا خوبصورت اشعار میں دعا واسطے ذرا توجہ کرے سو آمین اکسو بس قبر دے صدا رحمت خدا دی آمین آمین بس تیری قبر دے صدا رحمت خدا دی وہ ملی سہوڑی کا چہرے شالا سی مصطفیٰ دے وہ ملی سہوڑی کا چہرے شالا سی مصطفیٰ دے کالی کملے دے اندر دیوی آقا پناہ ملک مشتاق